فائنلی جناب میں ایں ٹائم آیا وداں وݙے مال دے وچ، میرے مسات مال جھلی پئن، میں کیتا کہ تہاکوں وزٹ کراواں ݙے کہ کیجھاں کیجھاں مال جھلی پئن۔ ماشاءاللہ چیک کریسو تساں، ٻہوں اچھی اور چنڳی نسل دیاں ڳئیں ہن پیاں۔ اے فار سیل وی ہوندیاں پیاں رہندین، باقی کوئی اگر خریدݨا چاہوے تاں انشاءاللہ میں نمبر نوٹ کر چھوڑیساں، ݙے چھوڑیساں، ایں نمبر تے تساں رابطہ کریسو، انشاءاللہ تہاکوں بالکل ایں نال مل ویسن۔ ماشاءاللہ اے فارم ہے پیا، میں ایں ٹائم اپݨے مساتیں دے فارم دے اتے کھڑاں۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، جلدی جلدی سبسکرائب کر چھوڑو تاکہ تہاݙے کولوں ہی اچھی ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہن۔ باقی ایں ٹائم میں بند کریندا پیاں، وت انشاءاللہ ملسوں۔ اتھاں تے اتنے سارے پیٹر لڳے رہ ڳئے، ݙیکھ بھلائی دے میرے خیال تے ایویں آہدے فضل، اتھاں ٻہوں سارا پیٹر لڳا رہ ڳئے۔ ہائے ہائے، کم از کم میرے ہتھ ایویں آہدے کوئی 8، 10 پیٹر چلدے رہ ڳئے جاہ دے اتے۔ میں ایں ٹائم وداں نہر والی سائیڈ دے اتے، نہر چشمہ ریڈ بینک کنال۔ ماشاءاللہ تساں ایندا ویو چیک کریسو۔ اے ہک تاں سکی پئی ہے، ݙوجھی ڳالھ اے ہے، اے بارشیں دی وجہ کولوں نا اے کافی ساری پریج ڳئی ہے، ٻہوں گہرائی دے وچ جھکی ہئی پئی، لیکن پورا دا پورا ہک لیکا ایندا ختم تھی ڳئے۔ تاں میری حکومت کولوں اپیل ہے تاکہ ایکوں دی صفائی کرائی ونڄے۔ تاں باقی اللہ خیر کرے، میں ایں ٹائم پل کراس کریندا پیاں۔ سارے تے تساں علاقے دے جمپ چیک کریسو۔ تاں انشاءاللہ باقی اڳتے ونڄ کے جیڑھا ماحول ہوسی تہاکوں چیک کرویسوں۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ ول ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔